سیمسٹر اور ہاسٹل اضافہ، سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ، سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ، سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر گرلز ہاسٹل کو، یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو۔ بتاؤ تو صحیح، کیوں بند کریں؟ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل۔ سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو، یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے بس پوائنٹ کینٹین کو، جی بی کیمپس کینٹین کو، جی بی اے کیمپس بس پوائنٹ کینٹین کو، بس پوائنٹ کینٹین کو۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل۔ سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو۔ سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو۔ سنگتاک، اسہ وار پین دستبندی ءِ نمے آن کہ نم نعرہ تا جواب ءِ مچے زوران ایتبو، تاکہ بھاز آ اسٹوڈنٹ آک تولوکو نم تون اوار افس، پدا نما نعرہ تا جواب ءِ بنر تاکہ بریر نم تون اوار مر۔ انتئے کہ دا مچا یونیورسٹی نا فیس آک، ہاسٹل نا مسئلہ آک، دا کل آ ہیت مننگ ءِ تو باقاعدہ تمام اسٹوڈنٹ آک داٹی اوار ءُ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ ہم اپنے حق کے خاطر نکلے ہیں۔ ہم اپنے حق کے خاطر نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل۔ سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو۔ یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کینٹینز کو۔ ہم تعلیم بچانے نکلے ہیں، ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان بچانے نکلے ہیں۔ سینٹر لائبریری کو، اچھا، ای اسہ نعرہ اس پاوہ کہ تینا تعلیم نا خاطر نم پابو، اونا جواب اٹی کہ بش مبو، بش مبو۔ تینا تعلیم نا خاطر، تینا تعلیم نا خاطر، تینا یونیورسٹی نا بچفنگ کن، تینا یونیورسٹی نا بچفنگ کن، تینا یونیورسٹی نا بچفنگ کن۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل۔ سینٹر لائبریری، سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو۔ ہم تعلیم کی خاطر نکلے ہیں، ہم یونیورسٹی کو بچانے نکلے ہیں، ہم تعلیم بچانے نکلے ہیں، ہم یونیورسٹی بچانے نکلے ہیں، ہم تعلیم بچانے نکلے ہیں، ہم یونیورسٹی بچانے نکلے ہیں۔ سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو۔ یونیورسٹی کینٹینز کو، یونیورسٹی کینٹینز کو۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سینٹر لائبریری کو، ہاسٹل اور فیسوں میں بے تحاشا اضافہ۔ سمسٹر 7 کا فیسوں میں بے تحاشا اضافہ۔ ہم تعلیم کے خاطر نکلے ہیں، ہم تعلیم کے خاطر نکلے ہیں، ہم تعلیم کے خاطر نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو، یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل۔ سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو۔ ہم تعلیم کے خاطر نکلے ہیں، ہم تعلیم کے خاطر نکلے ہیں۔ ہم تعلیم کے خاطر نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہاسٹل میں فیمیلز کو ہراساں کرنا، ہاسٹل میں فیمیلز کو ہراساں کرنا، ہاسٹل میں فیمیلز کو ہراساں کرنا۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سنگت آک، نما توار کنے اسکان رسینگنگ اف، گڑا داڑے تہٹی تولوکا بندغ آتے امر رسینگوئے۔ نمے آ خواست ءِ کہ تینا آواز ءِ مچ بڑزا کبو، نعرہ تا جواب ایتبو، تاکہ تولوک آک ہم بنر، بش مریر۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر گرلز ہاسٹل کو، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل کو۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ نامنظور، نامنظور۔ نامنظور۔ نامنظور، نامنظور۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل۔ سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو، یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو۔ پدنا سنگتاک، نمے آن خواست ءِ، نما توار بننگ افک، اسہ نعرہ سے نا جواب کہ نما توار درکار ءِ، تاکہ خاچوکا، تولوکا، بے تغا بندغ آتے بش کروئی ءِ، ہرا کہ تغان ہنانو اوفتے بے تغ کروئی ءِ، نما نعرہ کی اوفتے بے تغ کیرہ۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ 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 ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل۔ سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو، سینٹر لائبریری کو۔ یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو، یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر گرلز ہاسٹل، سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو۔ سینٹرل لائبریری کو، یونیورسٹی کینٹینز کو، یونیورسٹی کینٹینز کو، یونیورسٹی کینٹینز کو، یونیورسٹی کینٹینز کو۔ بک پوائنٹ اس کا لے لو، یہ واپس کرو، یہ۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی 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 بچانے نکلے ہیں۔ تینا ادارہ کن بش مبو، بش مبو۔ تینا ادارہ کن، تینا ادارہ کن۔ گرلز ہاسٹل میں گرلز اسٹوڈنٹس کو ہراساں کرنا۔ ہاسٹل میں گرلز اسٹوڈنٹس کو ہراساں کرنا۔ ہاسٹلز میں گرلز اسٹوڈنٹس کو ہراساں کرنا۔ سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو، ہاسٹل انتظامیہ کا غلط سینٹرل لائبریری کو، ہاسٹل اور سیمسٹر فیس کو۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ ہاسٹل انتظامیہ کا غلط رویہ۔ ہاسٹل انتظامیہ کا غلط رویہ۔ گرلز ہاسٹل میں اسٹوڈنٹس کو ہراساں کرنا۔ گرلز ہاسٹل میں اسٹوڈنٹس کو ہراساں کرنا۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ گرلز ہاسٹل میں اسٹوڈنٹ کو ہراساں کرنا۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ سیمسٹر اور فیسوں میں بے تحاشا اضافہ کرنا۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ کرنا۔ گرلز اسٹوڈنٹس کو ہراساں کرنا۔ ہاسٹل انتظامیہ کا غلط رویہ۔ ہاسٹل انتظامیہ کا غلط رویہ۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہم بلوچستان یونیورسٹی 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 بچانے نکلے ہیں۔ سیمسٹر اور ہاسٹل کا فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیادان تعمیر شدہ گرلز ہاسٹل۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل۔ نیا تعمیر سیئر لائبریری کو، سینٹرل لائبریری کو۔ یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ ہم تعلیم بچانے نکلے ہیں۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل۔ بحال کیا جائے، بحال کیا جائے۔ سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو۔ یونیورسٹی کے کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو۔ ہاسٹل میں گرلز کو ہراساں کرنا، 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 ہاسٹل میں فیمیلز کو ہراساں کرنا۔ انتظامیہ کا فیمیل ہاسٹل میں غلط رویہ۔ سنگتاں، شما دران ادا بہ نندے، چار چار لائن وتی جوڑ بکنے۔ چار چار مردم آپ بہ نندے، وتی لائن جوڑ کنے۔ سنگتاں، داڑے تولبو۔ داڑے تولبو، تینا لائن چار چار بندغ جوڑ کبو۔ وتی لائن ء توکا چار چار مردم بکنے آؤ۔ تولبو سنگتاک، زنڈبو۔ ورناک نمے آ خواست ء دا سائیڈ آ ببو۔ سرکل، سرکل وڑک جوڑ کبو تے آؤ۔ سرکل جوڑ کبو۔ نمے آ خواست ء سرکل۔ داسو گرمی سبک کہ نم خلینگ ارے، نزوری کننگ ارے۔ مچٹو ہیت گپ اس مریک، چنکو تقریر اس مریک یا اسپیچ اس مریک۔ سرکل ء تینا بھلن کبو سنگتا۔ سنگتاکو کم بشبو پدناک لائن جوڑ کبو۔ اخس کہ تولوک ارے۔ پدان کس اس تولوک مف۔ داڑے نما لین نا ضرورت ءِ، سنگتاک شما ادا ضرورت ءِ، لین برابر بکنے وتی۔ بیا ادا۔ شما بیا ادا۔ ہم تعلیم بچانے نکلے ہیں، ہم تعلیم بچانے نکلے ہیں، ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں، ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں، ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل، سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو، یونیورسٹی کینٹینز کو، یونیورسٹی کینٹینز کو۔ ہاسٹل میں فیمیلز کو ہراساں کرنا، ہاسٹل میں فیمیلز کو ہراساں کرنا، ہاسٹل میں فیمیلز کو ہراساں کرنا۔ سنگتاک، ای سنگت سے پاوہ بریکک گڑا اونا نم ہیتاتے بنبو غورک۔ ای بیبرک آن خواست کیوہ کہ برے تینا ہیتاتے کے۔ دروت سنگتاں۔ سنگتاں، انچوش کہ شما سرپد ات کہ تعلیمی ادارہ بزاں کہ وانگجاہ قومانی دیمروی واسطہ یک مزنیں کردے پیلو کنت۔ چوش کہ بلوچستان یونیورسٹی بلوچستان مزنیں شاہدربرجاہ انت۔ اودا ہاسٹل فیس آک زیادہ مسنو۔ جتا جتائیں جیڑہانی آماچ کنگ بوتا۔ جتا جتائیں جیڑہانی آماچ کنگ بوتا۔ اے جیڑہانی تہا گیشتر افیکٹڈ بلوچ نودربر و بلوچ ٹیچر بوتگاں۔ و بلوچستان یونیورسٹی ءِ جند گوستگیں ہپت ہشت سالے بیت مدام بند انت، ہفتگے پچ انت، دو ہفتگ بند انت، پورا ہمے حساب ءَ ہما وانگ ءِ پروسس ءِ جند ڈسٹرب بوتا۔ ما و شما گندگ ءَ ایں کہ گوستگیں سہ چار سال بیت، استاد مختلفیں جاگہاں پروٹیسٹ کنگ ءَ، کدی یونیورسٹی بند انت، کدی بچار سیلری ءِ واسطہ پروٹیسٹ بیگ ءَ، کدی بچار گرلز ہاسٹل ءِ مسئلہ ءِ واسطہ پروٹیسٹ بیگ ءَ، کدی بوائز ہاسٹل ءِ، کدی کینٹین ءِ، کدی لائبریری ءِ، کدی سیمسٹر ءِ و ہاسٹل ءِ فیسانی درگت ءَ۔ یک زمانگے بوتا کہ ہاسٹل ءِ فیس سالانہ یک رند فیس دئیگی بوتا، بلے چوش کہ بلوچستان یونیورسٹی ءَ نوکیں پالیسی آورتا و ہر سیمسٹر ءَ اسٹوڈنٹاں فیس گرگ ءَ انت۔ و گوستگیں سال ءَ اسٹوڈنٹانی فیس 50 پرسنٹ بوتگاں و اے سال ءَ فیس 100 پرسنٹ بزاں کہ اضافہ کنگ بوتا۔ شما کہ سرپد ات کہ ادا گیشتر نودربر بلوچستان ءِ دور درازیں علاقہ ءَ چہ آیگ ءَ آیاں کہ آ فائنینشلی سک نزور آں و چشیں جاورحالانی تہا ہچ وڑا سروائیو کرت نہ کناں و وانت نہ کناں۔ و دومی گپ ایش انت کہ بلوچستان یونیورسٹی ءِ گرلز ہاسٹل بھی سک کسانیں جاگہے و ادا جاگہ نیست انت ہچ وڑا و دگہ ہاسٹلے ہم جوڑ کنگ بوتا، ہاسٹل تیار انت ہم و آئی پورے کنسٹرکشن ءِ کار ہم بوتگاں، فرنیچر ءِ کار بوتگاں، بلے سئے سال ءَ گیش انت کہ آ گرلز ہاسٹل فنکشنل کنگ نہ بوتا و ایشی سوب ءَ یک مزنیں کچے ءَ گرلز اسٹوڈنٹ کہ ہست انت، آ ڈن ءَ نندگ ءَ مجبور انت و آیانی کرا دگہ چشیں آسراتی ءِ وسیلگے نیست انت کہ آ ڈن ءَ نشت بہ کناں۔ و چوش کہ بلوچستان یونیورسٹی ءِ لائبریری انت و یک مزن شاہدربرجاہے بلوچستان ءِ۔ دنیا ءِ علاوہ پاکستان ءِ ایدگہ شما صوبہ ءَ روئے چارے تو اودا گڑا درائیں لائبریری جدید جوڑ کنگ بوتگ، ڈیجیٹلائز جوڑ کنگ بوتگ۔ بلے بلوچستان یونیورسٹی ءَ ہما کہ ہاسٹل چی لائبریری ءِ جند انت کہ ایشی تہا ہچ چوشیں آسراتی نیست، ادا نہ آپ ءِ آسراتی است، ادا نہ کہ چوشیں کتابے است کہ نودربر بوان انت، ہما 1900 و 1800 ءِ زمانگ ءِ کتاب تننگے کپتگ انت۔ و ادا چوشیں ڈیجیٹلائز سسٹم تننگے ایشاں اڈ نہ داتا۔ و پدا ایشی علاوہ ادا کینٹین ءِ مسئلہ ہے۔ چو گوستگیں دو سے سال گندگ ات کہ بلوچستان یونیورسٹی ءِ دو مزنیں کینٹین بند کنگ بوتگ انت۔ یکے ہمے بک پوائنٹ والے کینٹین ہے و دومی I am S canteen ہے۔ یک زمانگے بوتا اے کینٹین یک سک بلائیں ارزشتے بوتا، ہما کہ سیاسی ایکٹیویٹیز ءِ واسطہ سنگت نشتگاں، دیوان اش کرتا، بلے مرچاں آ کینٹین بند کنگ بوتگاں۔ و بزاں کہ شما اے ہم گوشت کن کہ نودربر سیاست ءِ خلاف ءَ یا کہ نودربر ایکٹیویٹیز ءِ خلاف ءَ یک بلائیں سازشے کہ ایشاں دیما آورتا۔ و ایشی علاوہ کینٹین ءِ ہما کہ چیز، ہما کہ سامان است، ایشانی قیمت ہم بڑھائینگ بوتگ۔ انتظامیہ ءِ کرا کہ شما رئے، انتظامیہ ءِ پتر بزگ کنت کہ منی دست ءَ ہچی نیست۔ گپ اے دیما کیت کہ یونیورسٹی کئے چلائینگ؟ ما شما گندگ ءَ کہ ایشی علاوہ یونیورسٹی ءِ سک باز یک نیمگے یونیورسٹی آپ ءَ ورگ ءَ، دومی نیمگ ءَ یونیورسٹی ما شما گندگ ءَ مزن مزن پروگرام بیگ ءَ، مزن مزن تعمیرات بیگ ءَ۔ بزاں کہ اے ہر ہما کارا کنگ ءَ، اے ہر ہما پروگرام ءَ دیما آرگ ءَ کہ آ صرف اور صرف ایشانی فائدہ ءِ واسطہ یا نودربر ایکٹیویٹیز ءِ واسطہ یک بلائیں پندلے۔ نوں مارا شمارا اے بلوچستان یونیورسٹی ءِ جتائیں مسئلہ ءِ واسطہ دیما آیگی انت و ایشی واسطہ کار کنگی۔ و ایشی علاوہ ایشاں ڈسٹرکٹ میرٹ کوٹا سسٹم ءَ ہلاس کرتا و میرٹ سسٹم دیما آورتا۔ چوش کہ شما سرپد ہو کہ بلوچستان سک یک ڈائیورٹیں جاگہے، علاقہ دور دور آیاں و بلوچستان ءِ تہا کہ تعلیمی نظام است سک بیکورڈ ہے۔ و دومی نیمگ ءَ یک مردمے کہ پشین ءَ نشتہ، لورالائی ءَ نشتہ، ژوب ءَ نشتہ، آیانی نسبت ءَ مئے نودربر استاں، ایشانی وانگ سسٹم سک نزور ہے۔ بزاں کہ ایشانی ہما مارک سسٹم ہے۔ نوں ادا کہ کاینت نودربر ایڈمیشن ءِ واسطہ کایاں، گڑا گیشتر اے تعلیمی ادارہ یا کہ ڈپارٹمنٹ انت، ایشانا ایڈمیشن دئیگ نہ بیت۔ بلوچستان یونیورسٹی ءَ یک سازش تحت بلوچ نودربرانی کچا کم کنگ ءِ واسطہ یا کہ ہما ٹیچرانی ویکینٹ سیٹ استاں، یک سازشی تحت دری مردماں سیٹلر آرگ ءَ انت، ادا مئے و شمئے سر مسلط کنگ ءَ انت۔ گوستگیں دو سے سال بیت انت بلوچستان یونیورسٹی ءَ باقاعدہ ہما میرٹ سسٹم ہلاس کنگ بوتہ، اسٹوڈنٹانی ایڈمیشن ءِ، و اے دنا بلوچ نودربرانی تعداد ہما کچ انت سک کم گندگ بوتہ۔ و ایشی واسطہ اگاں ما شما نہ اوشتاتیں، ایشی واسطہ اگاں ما شما اسٹیپ نہ زوں، گڑا آؤکیں وہدا شما ہر کلاس ءَ گندت کہ 99 اسٹوڈنٹ درائیں سیٹلر دری مردم باں۔ ادا ہرچی کہ ٹیچر باں، پروفیسر باں، درائیں دری مردم باں۔ و بلوچستان یونیورسٹی مئے و شمئے دستا چہ روت۔ بیا ات ما شما یک جاگہ بئیں و بلوچستان یونیورسٹی ءِ جیڑہانی سرا یک جاگہ و یک مشت بئیں و جہد کنیں۔ شمئے منت وار۔ سنگت بیبرگ بلوچ، بلوچستان یونیورسٹی نا بارو اٹ نمے آگاہی تسکہ کہ بلوچستان یونیورسٹی ٹی انت انت جیڑہ اور بلوچستان یونیورسٹی انت مالی بحران نا شکار کننگ۔ ای تینا مرکزی سنگت اظہر جان آن خواست کیوہ کہ او برے نمے سرپدی تے دا تحریک نا بابت۔ سنگت اظہر جان۔ مرچی ما کہ استیں کل سنگت مچ بیتگیں، وتی یک دیوانے ہم اڈ داتاں، اے جیڑہ ءِ سرا بلوچستان یونیورسٹی بلوچستان ءِ یا بلوچ ءِ دماغ زانگ بوتگ۔ بلوچ سیاست ءِ، بلوچ سماج ءِ، بلوچ تاریخ ءِ رکینوک، ایشانی واستہ راہ و راہبند جوڑ کنوک، او چو کہ مردم ادا چہ کاینت، او رندا سماج ءِ توکا نندوک ءِ مرکز کہ است مئے بلوچستان یونیورسٹی بوتگ۔ بلے گوستگیں 10 یا 15 سال انت کہ بلوچستان یونیورسٹی یک انچیں سسٹمیٹیکل دروشم ءَ مئے دستا چہ برگ بوگ ءَ کہ بلوچ راج و بلوچ نودربراں سما کپگا نہ انت۔ یک انچیں سسٹمیٹک ایشاں طریقہ کارانی جند ءَ تو یونیورسٹی ءِ تہا نافذ کتگاں کہ آ بلوچ نودربر و بلوچ اسٹاف، ایشی ابید بلوچ راج مارجنلائز کنگ بی، بزاں کہ کشگ بیگ ءَ۔ مجارٹی ءَ چہ مائنارٹی نیمگا برگ بوگ ءَ۔ بلوچ ءِ دستا یونیورسٹی ءِ توکا ساری ءَ کہ فیصلہ بوتگ یا طاقت ءِ جندے بلوچ ءِ دستا بوتگ ودن بلوچستان یونیورسٹی، آ یک طریقہ ءَ گوں، یک منظم دروشم ءَ گوں بلوچ ءِ دستا چہ گرگ بوگ ءَ۔ بلے بدقسمتی ایش کہ مئے نودربر، مئے راج یا کہ استے مئے ہما وانندگیں مخلوقات کہ استے آ اے چیزا چہ بے سما ایں۔ مئے دماغ مارچی کہ استے جنگ بوگ ءَ۔ من شمئے دیما کہ استے لہتیں ہما طریقہ کارانی جند کہ کجام طریقہ کارا گوں بلوچستان یونیورسٹی سسٹمیٹیکلی بحرانانی توکا آرگ بیتا و اے بحرانانی مستریں وجہ چے، آیا اے دانستانہ آرگ بوگ ءَ یا اے غیر دانستانہ چیز است انت؟ ایشی تہا وقتے کہ شاہ گوستا بریں کہ بلوچستان یونیورسٹی توکا بلوچ نودربر سیاست یا بلوچ ءِ یک علمی سیاسی ماحولے وجود دارگا بیتیں یونیورسٹی ءِ تہا، گڑا استان ءِ نیمگا چہ باقاعدہ فورسز انی جند یونیورسٹی ءِ توکا آرگ بنت۔ شما کل سنگت اے چیزا سرپد ایں کہ ہما سیکورٹی فورسز کہ استے کاں یونیورسٹی ءِ تہا وتی چیک پوسٹاں جناں، باقاعدہ کہ استے ادا بلوچستان یونیورسٹی یک ملٹری کیمپ ءِ توکا تبدیل کنگ بیت۔ بنداتی فیز ءِ توکا، اولی فیز ءِ توکا، وقتے کہ ملٹری کیمپ ءِ توکا تبدیل کنگ بی، ادا یک پرس ءِ ماحول جوڑ کنگ بی، اسٹوڈنٹانی نیاما، بلوچ اسٹاف ءِ توکا یا اوور آل بلوچ سماج ءِ نیاما کہ بلوچستان یونیورسٹی ءَ کہ استیں انچیں ایش آں، ادا کہ استیں سیکورٹی مسئلہ انت، کسے ءَ کہ استیں پترگ ءَ نیلی، ہاسٹل بند ءِ، پروفائلنگ ءِ، سرویلنس ءِ، ایون کہ بلوچستان یونیورسٹی ءِ توکا اذیت خانہ جوڑ کنگ بوتگ ات۔ نی ایشی ءِ باوجود ادا کہ استیں ملٹری کیمپ جوڑ کتا، فورسز آرتگاں، اذیت خانہ جوڑ کتا، دنیا جہان ءِ سرویلنس آرتا، ایشی ءِ باوجود بلوچ ءِ جند کہ استیں، بلوچ نودربرانی جند کہ استیں وتی وانگی و سیاسی کہ ہم ذمہ واری استاں، آہاں چہ گستا نہ بوتگاں۔ نی ہمے استان ءِ جندے یا کہ استیں ادارانی جند سرپد بوتگ کہ منی اے طریقہ کارانی جند آ وڑا کامیاب نہ بوتگ کہ آ وڑا من لوٹگا اتاں کہ ترس ءِ ذریعہ سپریس کنان ءَ۔ ترس ءِ ذریعہ بلوچ نودربر سپریس نہ بوتگ، بلوچ نودربر مزید دیما اتکگ۔ چونا دنیا ءِ توکا قانون کہ ترس ءِ جند سپریس کرت نہ کنت۔ سپریس مزید کہ استیں ریولوشن ءِ جندا یا کہ استیں انقلاب ءِ جندا دیما کاریت۔ سپریشن ءِ جند کہ استیں مردم ءَ گیش ءَ چہ گیش توانا کنت، گیش ءَ چہ گیش طاقت دات، گیش ءَ چہ گیش مضبوط کنت۔ بلوچستان یونیورسٹی ءِ توکا بندات ءَ کہ ہما فزیکل ٹارچر ءِ یا ہما سپریشن ءِ کہ طریقہ کار بیتگاں، آ شا گوشت کنے کہ یاد ءِ تک ءَ آئی ءَ سوبمند نہ بوتگاں۔ آئی ءِ باوجود بلوچ ءِ کہ ہما نودربر استاں آتک، ایڈمیشن زرتا، وانگ ءِ بندات کو، ایدا کہ استیں سرکلنگ ءِ جند ہما پیما برجا داشتا، کتاب ءِ جند ءِ وانگ کہ استیں ہما پیما برجا داشتا، ڈسکشن، ڈیبیٹ، منتی ہمے گراسی انتو کا رندا ہما پیما بوگا بوتگاں۔ نی یک دیگہ طریقہ کارے ایشاں، خاص کر کہ استیں گورنمنٹ یا کہ استان ءِ نیمگا بلوچستان یونیورسٹی و دومی بلوچستان ءِ ہرچی کہ مزنیں تعلیمی ادارہ استاں، آنی توکا آرتا۔ آ کہ استیں ایڈمنسٹریٹو کرائسس۔ مطلب ایڈمنسٹریٹو کرائسس یک کہ استیں نیریٹو ہے، بیانیہ ہے۔ سر ظاہری ایشی کہ بھئی انتظامی جیڑہ، مالی جیڑہ، کہ استیں دومی سیمی جنجال ات۔ بلے بحیثیت بلوچ، بحیثیت بلوچ نودربر یا بلوچستان ءِ وارث، مارا اے چیز سرپد بیگ لوٹیت کہ مئے دیما کہ ہر چیز پندل سر ظاہری ایر کنگ بنت، ایشانی پشتا دیگا کہ است منطق، ایشانی پشتا دیگا دلیل است۔ بلوچ اے چیزا بوت کنت، ما سرپد بوگا نہ کہ مئے یونیورسٹی تو چے کہ است، گوادر ءِ، تربت ءِ، پنجگور ءِ یونیورسٹی ءَ بگر، لسبیلہ ءِ، اوتھل یونیورسٹی ءَ بگر، داں کہ تو بیا بلوچستان یونیورسٹی توکا کہ بلوچستان ءِ مستریں یونیورسٹی زانگ بیت۔ گوستگیں کہ است 10، 15 سال مسلسل فنانشل کرائسس توکا، مسلسل ایڈمنسٹریٹو کرائسس توکا، آیا اے کہ است ملک ءِ توکا، پاکستان ءِ کہ اے دگہ یونیورسٹی است ات کہ اسلام آباد ءِ توکا یا پنجاب ءِ توکا کاراں ات، اودا پرچا اے وڑیں ایشو نیات، اودا پرچا ہمے فنانشل ایشو دیما نیات، اودا پرچا ہمے ایڈمنسٹریٹو ایشو دیما نیات، اودا پرچا پنجاب ءِ یک نودربرے پروفائل کنگ نہ بیت، آئی ہراس کنگ نہ بیت، آئی ءِ جند ءِ یونیورسٹی ءِ توکا اکر سرویلنس ءِ جند موجود نہ۔ مطلب اے تضاد ءِ جند کہ است تھنا صرف بلوچستان یونیورسٹی ءِ توکا آرگ بوگ ءَ کہ تھنا بلوچستان یونیورسٹی کہ است ایڈمنسٹریٹو کرائسس ءِ شکار ءَ، تھنا بلوچستان یونیورسٹی کہ است مالی بحرانانی شکار ءَ۔ سنگت، اے سر ظاہری چیزے۔ ایشی پشتا منطق دومی گت ہے۔ منطق حقیقت نما ایش نہیں کہ ہما سپریشن ءَ وہ کہ من لوٹتے کہ من تو وتی ڈسکشن ڈیبیٹ ءَ چہ گستا بیں، من تو وانگا چہ گستا بیں، بلے ما بحیثیت بلوچ نودربر، بحیثیت بلوچ ما گستا نہ بوتگ۔ نی ہمے ایڈمنسٹریٹو کرائسس ءَ، نی ہمے فائنینشل کرائسس ءَ، نی مستریں پندل ءِ مول و مراد ہمیش کہ ترا یک طریقہ یا وہ وانگا چہ گستا کنگ، ترا چہ شاہدربرجاہاں چہ گستا کنگ کہ بلوچ نودربر ہمے سرپد بی کہ یونیورسٹی ءِ توکا وانگ ءِ ماحول نے، یونیورسٹی ءِ فیس گیش است، من افورڈ کرت نہ کناں، یونیورسٹی ءِ توکا پروفائلنگ ہے، ہراسمنٹ ہے، ایڈمیشن نہ رسی، الاٹمنٹ نہ رسی، یونیورسٹی ءِ توکا کہ است وانگی ماحول نے، دگہ آسراتی نیست، مدام یونیورسٹی بند ہے۔ کلاسز آنی جند نہ بتے، تھنا پیپر با، مطلب یک نیریٹیو یا آ تو بلوچ نودربرانی توکا ایشا جوڑ کتا بلوچستان یونیورسٹی آنی حوالہ۔ نی بلوچ نودربر کہ استے ہمے نیریٹیو ءِ بنیاد ءَ کہ استے یونیورسٹی نیمگا آئیگا چو ترسگا تے یا کہ استے یک، تو گوشت کنے کہ ہما کنفیوژن ءِ توکا روگا تے کہ آیا من روان بحیثیت نودربر وانگا، اگاں ما روان ایں، گڑا اے شاہدربرجاہانی توکا آیا منا آ آسراتی رسد کہ ما توک ءَ وانگ ءَ کت بہ کناں، یا منی جندا کہ استے ہما وانگی ماحول رسی کہ آئی ءَ من توقع دارگاں۔ اے سوالانی جند یا اے کنفیوژنانی جند ہمے کرائسسانی نیریٹو ءِ دروشم ءَ ہمے نودربرانی توکا آرگ بوتگ۔ نی مرچی رزلٹ چی ہے؟ مرچی شاہ ہمے بلوچستان یونیورسٹی ءِ کلاسانی توکا برے گندے کہ ایدا 80 ٹو 90 پرسنٹ کلاسانی توکا بلوچ اسٹوڈنٹ بوتگ ات۔ مرچی اتکو 40 یا 50 پرسنٹ ءَ اوشتاتگ۔ حقیقت ہے کہ اے مستریں وجہ ہمے نیریٹو ہے کہ اے سرکار ءَ ہمے ادارہانی جندا دیما آرتا کہ بھئی بلوچستان یونیورسٹی ایڈمنسٹریٹو کرائسس، دومی سیمی ہمک دومی روشا بند کن، ہمک دومی روشا جنجالے گر پروڈیوس کن۔ سو کالڈ کہ استے یک کرائسس ءِ نام ءَ۔ نی یک اے چیزاں نودربر اثر انداز کن کہ نودربرانی جند کم آ بندات بو کہ ساری یار 80 ءَ مرچی اتکو 40 ءَ اوشتات۔ ایشی ءَ چہ ابید گوستگیں دومی سیمی سال ءَ غالباً مسلسل فیسانی جند گیش کنگ بوگا ات۔ مطلب فیسانی جند کہ گیش کنگ بی، بلوچستان ءِ دیریں ہنداں چہ کہ اسٹوڈنٹ کاں، ظاہر ہے بلوچستان ءِ توکا ہما کہ اکانومیکل پوزیشن ہے، خاص کر بلوچ سماج ہے، اور مئے و شمئے دیم ہے۔ بیت کا 1-2 پرسنٹ مخلوقات کہ استے فیسا افورڈ کرت سکتے۔ بلے منتی آبادی ہے، منتی راج ہے، میجارٹی کہ استے، گیشتر آبادی کہ استے، ہاں، ہما غربت ءِ کہ لائن استے۔ سو کالڈ دنیا توکا کہ ہما ڈیفائن نہیں، آئی ءَ چہ جہل ہے۔ گڈا بلوچ نودربر، خاص کر کہ بلوچستان ءِ دور دور میتگاں چہ کاتے، ہاں، اے فیسانی جندا افورڈ کرت نہ کنت۔ گڑا اے ایشانی واسطہ یک دگہ آسراتی آرتا بھئی پنجاب ءَ دیم دے مفت اسکالرشپ ءِ نام ءَ یا کہ استے وانگا یل دے، ہمودا کالج لیول ءَ بی ایس اے کن کہ بلوچ اسٹوڈنٹ کہ استا بلوچستان یونیورسٹی نیمگا میاں ات۔ حقیقتاً ہمے پیما بیگے۔ یا منتی نودربر کہ استے آسراتی ناما کہ استے پنجاب ءَ روگے وانگا، وتی لوگا یل داتو کہ استے دگہ شہرے ءَ روگے، دگہ صوبہ ءَ روگے، دگہ ملکے ءَ روگے، یا میجارٹی اسٹوڈنٹانی کہ استے وتی وانگا یل دیگے۔ یک چیز ایش ہے۔ سیمی چیز ایش ہے کہ گوستا شر یاد بی کہ بلائیں اسکینڈل چست کنگ بوتگ ہراسمنٹ ءِ ناما، خاص کر فیمیل ہاسٹلانی توکا۔ ایشی ءَ یک نیریٹو بلڈنگ اکتا۔ سر ظاہری کہ استے حقیقت نیما اسکینڈل انچو دیما آرگ بوتا کہ آئیا بلوچ نودربر و خاص بلوچ فیمیلانی توکا، فیمیل اسٹوڈنٹانی توکا یک ترس ءِ ماحولے آرتو جنریٹ کتا کہ اے بلوچ فیمیل اسٹوڈنٹ کہ استاں یونیورسٹیانی توکا میاتیں، ایڈمیشن مزوراں یا پیرنٹس آنی جند کہ استے وتی چکاں یونیورسٹی نیمگا روان مدیت کہ یونیورسٹی توکا انچشیں ماحول ہے۔ حقیقت ہے کہ مرچی تو برو بگند ہمے ہراسمنٹ اسکینڈل ءَ رندا بلوچستان توکا اے یونیورسٹی حوالہ چونیں نیریٹو بلڈ اپ بوتا کہ مرچی مئے پیرنٹس آنی جند یونیورسٹی توکا وتی اسٹوڈنٹ روان دیگا تیار نہیں اتیں۔ ایشی ءَ چہ ابید کہ استے ہمے یونیورسٹی توکا کہ استے دنیا جہان ءِ کیمرہ لگوکاں، دنیا جہان ءِ کہ استے سرویلنس۔ دنیا جہان ءِ کہ استے سرویلنس بوگ ءَ، مطلب اے ہراسمنٹ، اے باقاعدہ منظم پروفائلنگ، اے کہ استے منتی ہمک ہاسٹل ءِ ونگانی دفا کہ کیمرہ لگوکاں، ہمک چوک ءِ سرا کہ کیمرہ لگوکاں، اے کیمرہ شما سرپدے کجا کنیکٹ ات؟ ایون کہ زی انٹریکٹیو سیشن ءَ ما یک ٹیچرے گوشگا کہ ہمیں کہ پینل ڈسکشن بیتا، یعنی ما گوشی کہ یونیورسٹی ءِ کہ انٹرنیٹ است ہے، آں باقاعدہ اسٹوڈنٹانی ڈیٹا سٹورنگ کنگے۔ پدا ہمیں ڈیٹا ءِ جندا کہ است ہے، دیگہ جاگہ یا واجکارانی جندا تک سر کنگے۔ مطلب تو اسٹوڈنٹانی حوالہ انچیں پرس ءِ ماحولے اٹو یونیورسٹی توکا جوڑتا۔ کجا اسٹوڈنٹانی جندے دا وانگا کانتے؟ ایشا چہ ابید یک دیگہ طریقہ کارے آرتا، اکیڈمک ڈسٹربنس۔ اکیڈمک ڈسٹربنس بزان کہ بلوچستان یونیورسٹی ءِ توکا شاکل سنگت کہ است منی الا یونیورسٹی ءِ نودربرے۔ شما سرپدے کہ یونیورسٹی ءِ توکا کوئی پراپر کلاس ءِ جند نہ بیت۔ حقیقتاً صرف تنا اسٹوڈنٹ کہ است پیپرانی دیگا کاں، مڈ دیاں، فائنل دیاں، رندا وتی علاقہ روت، لوگ روت۔ کہ استے پراپر کلاس ءِ جند یونیورسٹی ءِ توکا ایگزسٹ کنانے، پراپر کلاس ءِ جند بوگا نے۔ اگر کلاس ءِ بوگا ہم استے فارمیلٹی بنیادا بیگے، نہ کہ استے ٹیچرانی جند ءِ توکا انٹرسٹ، نہ کہ استے من تو ہمے کلاس رومانی توکا کہ استے آسراتی ءِ گندے، نہ لیب ءِ، نہ لائبریری ءِ، نہ اے دگہ وانگ ءِ سہولت ءِ۔ بس فارمیلٹی بنیادا یک نودربرے کئے کلاس آگی او بانگا کہ استے، چین امنی کہ استے فارغ بیچے روتے یا تنا پیپر ءِ دگہ کئے فارغ بی روتے۔ ایشا علاوہ سال ءِ توکا منیمم یا کم از کم کہ استے دو یا سہ رندا کہ استے انچیں جیڑہ پاد کنگ بتے، جیڑہ بنیادا بھئی نوٹیفکیشن کئے ہاسٹل خالی کنے، نوٹیفکیشن کئے کہ بھئی کلاس جند بند، یونیورسٹی بند ہے، نودربر کہ استے یکے روچ ءِ توکا ہاسٹل خالی کنے۔ نی اے کہ استے کلیں کہ پندل استاں۔ اگاں اکیڈمک ڈسٹربنس سے آئے گئے میں یونیورسٹی ءِ توکا، اگاں فیسانی جند گیش کنگ بوگئے، اگاں سرویلنس ءِ، ہراسمنٹ ءِ، پروفائلنگ ءِ نوکیں دروشم میں شمئے دیما آئے گا آتے۔ ایون ہمے بلوچستان یونیورسٹی ءِ توکا کہ استے بلوچ نودربر انچو پابندی نہ بوتا، مکتا مارا یک پروگرامے کنگ واسطہ ہفتہ دے بلوچستان یونیورسٹی ایڈمن ءِ چکر جنی یک بھئی سائن ءِ کندے۔ بحیثیت بلوچ میں استا جیڑگے ٹوکے۔ بھئی یونیورسٹی کئی گے؟ بلوچستان یونیورسٹی کئی نام سرا جوڑ بوتگ؟ کجا جوڑ بوتگ؟ کئی مڈیا گو جوڑ بوتگ؟ کئی میراث ہے؟ بلوچ ءِ میراث ہے۔ بلوچ زمین ءِ سرا جوڑ بوتگ۔ بلوچ نودربرانی کہ استے یونیورسٹی ہے۔ مستریں طاقت اے نودربر ات۔ بلے اے مکتا نودربرانی جند یک پروگرامے کنگ لوٹیت، ایڈمن ءِ دیما مارا لگی ہفتہ ءِ توکا کہ استے چین نی سائن کنی ات کہ مارا یک پروگرامے اجازت دے، یک ویلکم پارٹی مارا واسطہ پروگرام ہال آ دے۔ اے حد تک ادے استے کہ یونیورسٹی ءِ نیما کہ استے سسٹمیٹک چینجز آرگ بوتگ۔ ہمے سسٹمیٹک چینجز آنی ذریعہ بلوچ مارجنلائز کنگ بوگ ءَ۔ بلے اے مہم کہ ما بندات کتا بساک ءِ نیمگا، آئی ءِ مستریں مول و مراد بیت کہ ما بساک ءِ نیمگا کنٹین ءَ پچ کت مکنیں، بیت کہ ما ہاسٹل ءَ پچ کت مکنیں۔ بلے مئے دستا کہ استے جد و جہد ءِ، مئے دستا کہ استے یک ڈسکشنے پچ کنگ ءِ، مئے دستا کہ استے وتی مخلوقاتا و ہاس یونیورسٹی ءِ نودربراں باسما کنے کہ شما جیڑہ چی است، شما اے جیڑہانی واسطہ چے کرت کنے، شما ذمہ داری چی است، آیا دستاں چست کنے، تماشائی بہ نندے بس کہ ہر گے وڑیا بلوچستان یونیورسٹی تباہی ءِ نیمگا روگے، یا بحیثیت بلوچ نودربر کہ استے وتی ذمہ واری ءَ پجا کارے، یونیورسٹی ءَ رکھینگ واسطہ کہ استے کائیں جد و جہد کنے، او عملی جد و جہد کنے۔ اے مہم ءِ مستریں مقصد جند ہمیش کہ اے جیڑہانی سرا یک ڈسکشنے پچ کنگ، اے جیڑہانی سرا مخلوقات ءَ کنسرن کنگ کہ مخلوقات گپ کن، نودربر گپ کناں۔ پرچا مئے سال ءِ توکا کہ استے گیشتر رندا کہ استے یونیورسٹی بند ہے، پرچا نودربر گپ نہ کناں؟ پنجاب ءِ دگہ ادارہ پرچا بند نہ بنت؟ اسلام آباد ءِ ادارہ پرچا بند نہ بنت؟ تنا بلوچستان ءِ ہما کہ یونیورسٹی است ہما بند بہ بنت۔ یک راستی ایش کہ مئے نودربرانی جند وتی ذات ءِ توکا کپتگ ءَ بھئی گپ نہ کت۔ ما اے مہم ءِ جند ءِ مستریں مول و مراد ہمیش کہ ما وتی نودربراں اے سکین ءَ دیں کہ بھئی یونیورسٹی شمئیگ ءَ۔ اگاں مرچی شما داخلہ زرتا گڑا یونیورسٹی ءِ تنا رولز اینڈ ڈسپلن فالو کنگی نہ، ادا شمئے حق ہم است۔ ڈیوٹیز آں ہوار شمئے رائٹس ہم است کہ ادا شمار ہما ایفیڈیوٹ ءِ سرا کہ استے فل کنائینگ بتے سوکا ڈسپلن ءِ۔ وتی حقاں پجا بیارے۔ اے تنا شمئے مسئلہ ہے نہ، اے بلوچستان ءِ آؤکیں نسلانی مسئلہ ہے یا کہ بلوچستان ءِ کلیں نودربرانی مسئلہ ہے۔ من کہ وتی ذمہ واریاں بے حال کناں، من کہ بے سما باں، کہ است مرچی کلاس ءِ توکا بلوچ ءِ تعداد کو 40، 50 پرسنٹ پش کپتے، بانگا یقینا من چار مردم پش کپتے۔ مفتا ٹیچرانی تعداد مئے شمئے دیم ءَ، اسٹاف، بلوچ اسٹاف یا ہاسٹلانی توکا کہ است ہما پروفائلنگ، ہراسمنٹ ءِ ذریعہ کہ سسٹمیٹک چیز گیشتر من کہ نودربر ڈنا رہائش کنگ ءَ ات۔ یا خاص کر فیمیل ہاسٹل نیمگا برو، یک فیمیل سرکل ءِ توکا کہ بار زیری، ہمے سرکل ءِ بنیادا ہمے پروواسٹ ءُ وارڈن ءِ جند کستے، یہ چکر اندر تنگ کرتے۔ لجے گپے نے بلوچ ءِ واسطہ کہ من تئی مستریں یونیورسٹی ءِ توکا فیمیل ہاسٹل ءِ نیمگا یک سرکل ءِ بنیادا، سرکل چیئے سرے؟ بلوچ ءِ سرے، وتی پجار ءِ سرے، تاریخ ءِ سرے۔ یک زالبولے کہ تئی سرکل ءِ گیر، ہما سرکل ءِ بنیادا کہ استے تو ہاسٹل ءِ نیمگا برو اسٹوڈنٹ ءَ مینٹلی ٹارچر کن، آہانی لوگاں فون کن، آہاں دھمکی دے، آہاں ہراس کن۔ چونیں قانونی؟ آئی ءِ یک مستریں وجہ ما و شما ایں۔ ما کہ استے وتی ہما راستی ءَ پجارگا نہ، ما کہ استے وتی ہما ذمہ داری جند ءِ احساس کنگا نہ۔ بس بے سمائیگا رومانی توکا کپتو، ہشکیں گپ کنگا یا کہ استے خواہش کنگا کہ جیڑہ حل بوتے نہ، خواہش ءَ گوں جیڑہ حل نہ با۔ ہشکیں گپاں گوں جیڑہ حل نہ با۔ دیم آگ لوٹیت۔ بلوچستان یونیورسٹی مئے دستا چہ برگ بوگا ایں۔ دیم آگ لوٹیت۔ دیم نیائے، باندا کہ استے تئی ادا یک نودربرے پش نہ کپیت۔ گڑا مئی بساک ءِ نیمگا چہ، تنظیم ءِ نیمگا چہ، و اے مہم ءِ نیمگا چہ من کلیں یونیورسٹی ءِ، خاص کر بلوچستان یونیورسٹی ءِ کلیں نودربراں، و خاص بلوچ نودربراں ہمے کلوہ دیگ لوٹاں کہ بلوچستان یونیورسٹی ءِ ہما کہ حقیقی روح است ءَ، آئی ءِ دارگ واسطہ مار و شمار یکجا بیگ۔ اگاں مرچی ما و شما یکجا مبے، بانگا ما کس یکجا بوگا نیلیت۔ بانگا کستے من تئی اے کہ پش کپتے سنگتا اے ہم نہ بت۔ اے پش کپتے اسٹاف اے ہم نہ بیت۔ یا اے پش کپتے کہ ماحول است اے ہم نہ بیت۔ اے ہم سسٹمیٹیکلی گار نہ بیت۔ گڑا مئے کلوہ ہمیش کہ بیاں یکجا بے۔ بیاں بلوچستان یونیورسٹی آوار، بلوچستان ءِ اے دگہ کہ یونیورسٹی است کہ ہمک ٹائما پندلانی آماچ آں، ہمک ٹائما کرائسس انی توکا۔ بے بحیثیت نودربر، بحیثیت بلوچ، بحیثیت بلوچ نودربر وتی ہمے ذمہ واری ءِ احساس ءَ کنے، او عملی گامگیج ءَ زیرے، او اے کمپین ءَ بے باقاعدہ عملی طور پر بار بے۔ اے کمپین کہ استے، اے زیگیں دیوان، انٹریکٹیو سیشن، و مرچی کہ شما یونیورسٹی توکا ایجوکیشنل واک کرتا، اے دیوانانی تنا یک مقصدے بیتا، یک کلوہے سر کنگ، یک ڈسکشنے پچ کنگ۔ ما کہ استے کلوہ نودربرانی تکا، بلوچ نودربرانی تکا دے اے کلوہ جندا سر کنگا ایں، سر کتا۔ بوت کن دیما ما عملی گامگیج ءِ نیمگا رئے۔ ما اے دگہ نودربراں، بلوچستان یونیورسٹی اے دگہ نودربراں چہ ہم ہمے توقع داریں کہ شما باندا تنظیم ءِ ہمراہ بے، او اے کمپین ءَ کہ است باقاعدہ عملی، ہما کہ عملی گامگیج بتے آہانی گوما وتار ہمراہ کنے، گون بے، او یک مشتی ءَ گوں بلوچستان یونیورسٹی حقیقی روح ءِ دارگ واسطہ جدوجہد کنے۔ شمئے منتوار۔ مرکزی سنگت اظہر جان، بلوچستان یونیورسٹی نا اخس کہ جیڑہ اسرہ، اوفتا بارو اٹ نمے سرپدی تس کہ آیا بلوچستان یونیورسٹی ٹی بھاز آ مسئلہ آک ار، کلاس آک مننگ افس، اساتذہ آک اسٹریک آٹو، کینٹین بند ءُ، ہاسٹل تیٹی فیمیلز آتے ہراس کیرہ۔ مطلب اوور آل بلوچستان یونیورسٹی نا ہرا جیڑہ آک اسرہ، اوفتیا سنگت مرکزی اظہر جان ہیت کرے، اونا کلو دا اسکہ، اونا کلو دا اسکہ کہ کم از کم نن اگر دافتے ہلنگ ہم کتون، نن اگر کینٹین اس ہم ملنگ کتون، تو داخس کننگ کینہ کہ داخس تینا ڈسکشن، ہیت و گپ، کچاری تیٹی کین کہ انت اسے کن بند ءِ، وجہ انت ءِ، وجہ ءِ تلاش کننگ، دا گڑا ہیت کننگ۔ یعنی اگر اساتذہ اس اینو فیس ملنگ اف تو اونا وجہ انت مننگ کیک؟ اگر اینو پراپر کلاس آک مننگ افس، چیٹ جی پی ٹی آ گڑاس سرچ کیرہ برہ، بس اسہ خوانفنگ اسے نا پنا نمے کلاس اس تیرہ، پراپر کلاس تفسہ کہ بلوچستان یونیورسٹی بند مرے، بلوچستان یونیورسٹی ٹی لس بلوچ ایڈمیشن ہرفنگ کپ، تاکہ ہاسٹل یا سیمسٹر فیس آک ہنداخہ زیادہ تخنگا کہ بننگ کپ۔ دافتیا کم از کم نن اگر دوئی کننگ کتون تا ہیت گپ کننگ تو کینہ، ہیت گپ تو نن کننگ کینہ۔ ہندا ہیت گپ کننگ کن اینو نا ایجوکیشنل واک مس، تاکہ نمے اسکان تینا ہیت ءِ سر کننگ اور دافتیا ہیت و گپ کننگ۔ آخر اٹی گڑاس نعرہ خلیوہ، اوکان پد نن تینا ایجوکیشنل واک ءِ ہنداڑے ختم کینہ۔ ہم تعلیم بچانے نکلے ہیں، ہم تعلیم بچانے نکلے ہیں، ہم تعلیم بچانے نکلے ہیں، ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں، ہم بلوچستان یونیورسٹی بچانے نکلے ہیں۔ سیمسٹر اور ہاسٹل کے فیسوں میں بے تحاشا اضافہ۔ سیمسٹر اور ہاسٹل فیسوں میں بے تحاشا اضافہ۔ سینٹرل لائبریری کو، سینٹرل لائبریری کو، یونیورسٹی کینٹینز کو، یونیورسٹی کے کینٹینز کو، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل کو، نیا تعمیر شدہ گرلز ہاسٹل کو۔ منت وار نما سنگت آک۔